خوش هجان چڱو ڀلو. دعا خير الله جا شيخ سلطان. ڇا ٿو ڏسين؟ ڇا ڇا اٿئي؟ سڀ ڪجهه آهي. سڀ ڪجهه آ؟ ها سڀ ڪجهه آ. وڙهيا پوء جلد ڪر پنو پين کڻ. ها. ۽ منهنجو لکندو وڃ سامان. ها بيهه جا. سڀ ڪجهه آ ته هاڻي سي مطلب هي ها ٺيڪ آ. ها لک. جلدي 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 لک يار وري اسان کي وڃڻو به آ لک. 10 ڪلو پٽاٽا. ها. نٿو لکڻ اچي اڻ پڙهيل آهين يا بابا 10 ڪلو پٽاٽا 5 ڪلو بصر ۽ ڪلو ٽماٽا ان کان علاوه جيڪا اٿو ٿوم سائو مصالحو ۽ 10 ڪلو اٽو 10 ڪلو صحيح آ هل 20 ڪلو اٽو رکيس ۽ ٻيو ڇا گيهه 10 ڪلو ۽ ان کان علاوه ڇا هوندو آ يار گيهه سان گڏ جيڪي به مصالحا هو آهن جيڪي به سسٽم آهن سڀ رکجان ۽ ٻيو ڇا چون الائي ڇا چون ها مرغي مرغي لک مرغي لک نه مون ڏي ڪاري ٿو ڏسين منهنجي منهن ۾ مرغي نظر ٿي اچي يا ڪري ڇا ٿو. ادا هي جيڪي تون ايٽم ڏسين پيو ٿو هتي ڪو مرغي جو دڪان ٿورئي آهي سيڌي جو دڪان آهي تون به ته مرغيون ۽ بصر ٻٽالا پڇين سيڌي جو اهي ته مون وٽ ڪونهن نه. سيڌي جو دڪان آهي ها نه. ها پوء ڪڍ اٽو ڪڍ چانور ڪڍ گيهه ڪڍ ۽ صابڻ ڪڍ ڪپڙن وارا ان کان علاوه وهنجڻ وارا صابڻ ڪڍ. اي تو ڀلا ايترو سامان جو لکرايو آهي شادي هال اٿئي ڇا؟ نه. پوء ڀلا ڪا لڏڻ جو پروگرام آهي ڇا؟ نه. پوء باقي ايترو سامان تو ڇا جي لاء لکرايو آهي؟ بابا مان ٻئي ڳوٺ جو آهيان هتي مائٽن وٽ آيو آهيان مهمان ٿي هنن چيو ڀاء هڪڙو ويلو تون به ڪر ها. خوشيء ۾ سو مان ان ڪري سامان وٺڻ آيو هوس پر تو جو چيو ته تو وٽ سڀ ڪجهه آهي. مان توکي چيو سڀ ڪجهه آهي رڳو ٻارن جي شيء آهي تون اهي وڏا آئٽم لکرايا آهن. اڙي اهو سڀ ڪجهه ڪيئن ٿو چئين ٺوئي چوڻي ڪلو. ٻارن جي شيء چئي مين توکي چيم ته. هرو ڀرو منهنجو ٽيم زيان ڪئي. ادا سامان ٿي ها سڀ ڪجهه آ. ورچون کڻي بيهي رهي منٽ ۾ لکڻ لاء. ٻارن جي شيء آ. پوء پهريان ٻيو جيڪو بيٺو آ ان کي چئو ته بابا ٻارن جي شيء آ نه دماغ خراب اٿئي ڇا. تو چئو ڇا ڇا اٿئي منهنجو سڀ ڪجهه آ. سڀ ڪجهه ۾ انهي ۾ سڀ ڪجهه ناهي هوندو انهي ۾ چئبو آ ٻارن جي شيء آ ٻارن جي شيء ۾ سڀ ڪجهه آ. ها. يا ٽيم وڃائي ڇڏي مان اڳتي وڃي هن مهل سودو وٺي اتي پهچي به وڃان ها. هي ڪهڙو گراهڪ هي تون رهندو مون کي ڳالهائين پيو ٿو هي سودو وٺڻ آيو آهين. نه تو ائين ڇو چيو سڀ ڪجهه آهي. هاڻي جيڪو اچي چيس مان ٻارن جي شيء آهي ٻيو ڪجهه به ڪونهي ڪو. اوهان جيڪو به ايندو ٻڌائيندو ٿا ته ٻارن جي شيء آهي اهڙو گراهڪ مون کي ڪٿان لڳو آهي. اهڙو گراهڪ تالو اٿئي؟ نه تالو ڪونهي ڪو. باقي رات جو کلي پئي هوندي آهي. ڪڙو ڏئي ڇڏيندو آهيانس. هتي سمهندو آهيانس پاسي ۾. وڃ ڪا ٽرپ ٻپ هڻان ته دماغ ڪم ڪرئي. خدا جي سهائي ٿئي.